كي سرحي كي زعري كي رخمي كي فحتري كي تقالسي كي مكته حدا يلنز تعوتي سلازن سرح نسرح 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 سرح كبرتي ونسرح سلام تخطات نايس channel كمي كان لكم كمي تخونوا سنة كتكونوا ناي وترو من يوتيوب إذا فيديو زيا كاب هذا ناي فاميلي فاكيشن اللي نتبقيسنا نحنا نصدرانا بحاجة تبقيسنا بارسلونا خيدنا انت خونا جن أديخا خمس الآخرتك خمس يكونه الآخر خمس أنا حكايو كم زبحال هنا زدلنا يو أكو ويزر حماق خون كم زخل كوا جمجام نيرناي سلا تكنولوجي جن كحر عرق زي كابتس بيت كاوز أي أزيو ولا حنت تقبر كم زي تخيل زي كاتم ويزر تقاتي مكان تاي تقبر نزبل حن نختري وما مجمريا كمنا تويزر كم تريو زلون جب بيتبل زلون سلازي نختريو زاكليو and then so أبجزانا بوتيلنا كم نعطو غيرونا صدراونا بسلو تنهيلكم كتريوهم بتوخين بتجن كم زين تقاتي من ناخي نسخاز دلخايو كاب حماق ويزر نابصبو كن كيت حي كن ركب كن زناقع الكاتمت كن زفكا خبير كاقله كم زخقات ما كاغلو انت هاي تقبر كمي كتشنق دي زلكا ختمارر دي زلكا كتبل دي خاطفل زلكا ويس انت هاي كقبر خل نزبل كنقبر كنفتا زغونا حبريتا كفتني ازي دما نعانا نبوزيتيف نخنكون نخالو السباتون كحقس لزخل زحاسو كوي مجمريا كم زبس بس فاميلي مصدق خاخد كيت كلها انت تخيلو ابتقاها زغونا اكتيفيتي كلو زخل بوتا ممرات اقداسيو انا جيت ويزر مسراخو من البات كون دخون حماق قاد ازي حماق خوني خيلمو نخومك حقزنا جيم زلوو هوتيل كازمريته زدما لك عبتو كبور جزيه كمزي كبورحي شوعاتك سابورحي شو ما انت تشعت تخيل تخوين كبور خون غلي ورا عسرت مجمريا كم زعجن هنا خلينا تخوين جن بزح هوتيلات يحسر الكايو فلايتوني حسر الكايو سلازي نتي تسقى تكون تاتكا ميتيجيت ويكا ريسك كتقدروا تدخل من قدم مرات قداسيو سو هذا كابتجي تتكمنا له ابزلوني حماق ويزر ذا فيديو قبل خلو خمان ابجم كيدو مالو سدرا سلازي توم دكاي مونتيتي نابجم كيدوم صنيهم حجه تمليسهم سلازي تجم تاي قبرك عيت كما كا انجوي كم تقبرك كم تنقساغس سبورت خم تقبري قبرك موتيفيت قبرك حدش بوتا سلازخوني كومون سويمن بول انت لو تمراتيو بفلاي ما سويمن بول ما يوعي زلو تخونه صبغيو اسناتنا كن السويمن بول مو عاي صنحونا قاطام سلازي بوخا صبغاي رخبنان جنت بوغيو تماليك حمبس سلازو عالو اتس اوكي كساب كندو اي كانيو بنتارو اتانيكس بخريو خلوهم تي جيم ويكات تي سويم بول محنبسناتو زوع ماي تزيبلو ويكا اوشت غزان تزي كوينو او دور تقين مالتيو دين كمزي ساونا ويكا ستيم تلوها تمراتيو زخا بفلاي كمزي حج زلنايو حماق ويزر كاقات مكا خلو برقت يتغمكايو نتي كونتات متيجت نتي كونتات او خينكا كتمامو او وشت غزا خينكا خد غبرو زخون اكتيفيتي نخد غبر اصل چاو خي كونه كامناتا بغزاغا بزو نغرات كلوا كاي خلي سلازي كمزا عينت كلوا قمت موسادا قداسيو ولا حنت زي يقول لك كفلت راح يسكا دقخت وصخ ما ويزر تغينو اوكي كيدا لك ناتل كخاوني اسنو نسونا مارات لو يجن maybe not the best مسكول عب في الله مالتي next نطبخ رياض ذل دما of course انا كذا مصحف تعيسكا مصحف لك كمزي كل خيلي زخونه كل خيلي نقوم شتن حدا خلت سلست مصحف لنفسه كفكا حسكا ممصا ازيا قداسيو نتغزي effective نخط قلم كتقملو يحجزك مبزحت غزي قلعو نباب كابيو خاصل زخولو እዚ ድማ ጽቡቕ ምኽንያት ኮነ ካغل አንብቡ ተማሃሩ ዝኾነ አክቲቪቲ ግበሩ ንኽትብል ስለዚ ጽቡቕ ወይዘር እንተሎ ፀሓይ ከሎ ወክ ግበር ከሎ መጽሓፍ አንብቡ ክትብሎም ከደካ خلي ብጃካ ምሸት ከለመለ ከምዚ ወይዘር ክኾን ከሎ ግን ነተወለድ ጽቡቕ ምኽንያት ዝኾነካ ደገኽን ወፃይ ንኽሊና መጽሓፍ አንብቡ እናበልካ ብዙሕ መጽሓፍቲ ብዙሕ ገጻት ናይ መጽሓፎም ንኸንብቡ ክሕግዝ ዝኽእል እዩ ስለዚ reading activity مزوتار أقداسي مصحف حسكا مقاش أقداسي نخمس كونتات نخطبدهو كم ولادي حاجة زيبا كمالتيو نزا فيديو تريد اللخا نزا فيديو تريد اللخم كتعبيو كتلووتو نابزل على درجة خد كودو خمت دوليو يردان اللو
that's why ነዚ ትሪኡ ዘለኹም እምበኣር ናብቲ ጉዕዞ ናብቲ ዝለዓለ ደረጃ ንምዕባይ እቲ ዝበለፀ ናብ ዝለዓለ ደረጃ ክሕግዘኩም ዝኽእል እንተሎ ድማ ውልቃዊ ክላሳት እዩ እሱ ድማ ናብ ስቶክ ማርኬት ብቁጠባ ንኽትዓብዩ ናብ ቢዝነስ ክትኣትዉ ተደልዩኹም ኦንላይን ቢዝነስ ከምኡ እውን ኣብዚ እዋን ዘድልየኩም ክእለታት ናይ ኮምፒውተር ናይ ቋንቋ ከምኡ እውን ናይ ኤዲቲንግ ክትመሃሩ ተደልዩኹም ብዙሕ ኮርሳት ኣለና ኣብዚ እዋን እዚ ድማ ዲስካውንት ጌርና ስለ ዘለና ንኽትጥቀምሉ ብትሕትና ይዕድመኩም next topic of course ብፍላይ ዓበይቲ 10 ልዕልዮም ገለ እንተኮይኖም ቴሌፎን ሒዝካ ምምፃእ እውን ኣገዳሲ እዩ because ኣብታ ሆቴል ድሕሪ ሕማቕ ወይዘር ኣሎ there is nothing you can do ቲቪ ኣለዎም ግን መብዛሕቲ ግዜ ቦሪንግ መደባት ክኸውን ይኽእል እዩ ስለዚ ቴሌፎን እንተለዎም እናተቆፃፀርካ ማለት እዩ ኣብ ከምዚ ኩነታት ይሕግዝ እዩ ንዝተወሰነ ሰዓታት እቲ ዝኸፈ እንታይ እዩ ደቂኻ ሒዝካ ከይድካ ሰልቺና እናበሉ ተረቢሾምካ ከም ወላዲ ትርበሽ ስለ ዝኾንካ እቶም ሲንግል ዘለኹም እዛ ቪድዮ ምናልባት ከይትፀልወኩም ትኽእል እያ እቶም ወለዲ ዝኾና ግን this is very important ስለዚ መፃወቲ ሒዝካ ከይድካ መፅሓፍ ቴሌፎን ሒዝካ እንተኸይድካ ዝኾነ ጌም ክፃወቱ ይኽእሉ ካልእ ድማ ዋላ እቲ ጌማት እውን ገለገለ ከም ኣክቲቪቲ ክጥቀምሉ ዝኽእሉ ንብልሕናይ ሓንጎል ክሕግዝ ዝኽእል ጌምስ ከምዚ ፓዝልስ ዘለዎ ኢንቴሊጀንስ ዝሓትት ጌምስ ክፃወቱ እንተኽኢሎም እውን ሓጋዝ እዩ ኦኬ ኦፍኮርስ ኩሉ ክትከዋፅሮም ኣይትኽእልኒ ኢኻ ይርዳእኒ እዩ ኩሉ ነገር ቀሊል ኣይኮነን but these are also another activities ከምዚ ዓይነት ሕማቕ ወይዘር ንክሕግዝ ዝኽእል ማለት እዩ next idea እንታይ ምበልኳነ shopping of course shopping ምኻድ ኣድላይ ክኸውን ይኽእል እዩ ዓበይቲ shopping malls እንተሎ ብጥቃኻ very important እጂ ዘለና ናይ ባርሴሎና ክፋል እዚኡ እቲ ብዙሕ ሆቴላትን ብዙሕ ኣክቲቪቲን ዘለዎ ቦታ ስለ ዝኾነ ብዙሕ ዕድላት ጌርና ማለት እዩ ክሳብ ክንዱ እኳ ስታዲ ጌረ ነበርኩም ግን ብጣዕሚ ፅቡቕ ኣክቲቪቲ ኣለዎ እቲ ገምገም ባሕሪ ስለ ዝኾነ ብዙሕ ሾፒንግ ሞልስ ሆቴላት ዓበይቲ ካልእ እውን ሙዚየም ፅንሄ ኢለ ክርየ ናይ ቤተ መዘክራት ገለ መለ ክትሪኦ ትኽእል ብዙሕ ኣክቲቪቲስ ዘለዎ ቦታ እዩ ኔክስት ዶር ካባና ትራይ ካርያኩም ዋላ እዚ ዝብል ዘሎ ኤንኤቲ ተፃሒፍዎ ዘሎ this is a big museum ስለዚ ናብ ወቅት ከይድ ትኽእል ከምኡውን ግምጣል ናይ ዘለናይ ሆቴል ግምጣልናቱ ዓቢ ሾፒንግ ሞል ኣሎ እሱ ከዓ መዓት ነገራት ኣለዎ ሲነማ ኣለዎ ኣብ ውሽጡ መጉየይ ናይ ስፖርት መፈተን ኣለዎ ዳርጋ ከተማ ክትብሎ ትኽእል ኢኻ ኣሜዚንግ ዝኾነ መፃወትን ቆልዑ ኢንዶር ክፃወትሉ ዝኽእሉ ኣብቲ ደገ መፃወቲ ክኾኖም ዝኽእል ብዙሕ ዓይነት ኣክቲቪቲ ዘለዎ ሞል ኣለዎ ስለዚ ፅኒሕ ኢልና ናብኡ ክንወፅእ ኢና which is pretty much ኣብ ካልእ ከተማ ትዘዋር ከም ዘለኻ ኮይኑ ይትስማዓካ ከምትማለት ቼክ ጌርና ነና it's a very amazing ከምኡ እንተሎ ኮይኑ ብዙሕ ኣክቲቪቲ ንክትገብር እውን ይሕግዘካ because again ከም ንብሎ ዘለና ቆልዑ ሒዝካ እንተሰልችዎም it really hurts cinema is a very interesting point but ቋንቋ ናትካ ክትረክብ ትኽእል ዶ ብእንግሊሽ ክትረክብ ትኽእል ዶ is another topic ግን cinema is an alternative ብፍላይ ኣብ ካልኦት ሃገራት ከይድ ኣለኻ ሲኒማ ሕሱር ስለ ዝኾነ ንኣብነት ኣነ ቀደም በይነይ ንኢትዮጵያ ኣብ ዝገሸሉ ዝነበርኩ ሲኒማ was very very helpful ክስልችወካ ከለዎ ሲኒማ ትኸይድ ናይ እንግሊሽ ፊልምታት ኦሪጂናል ይገብሩ እዮም ሶ ሓደ ግዜ እስኬፕ ኾነካ መህደሚ ኣብ ኮይንካ ፅቡቅ ጌርካ እንጆይ ክትገብር ትኽእል ሶ እዚኣ ዘክርዋ ሲኒማ it really helps ብፍላይ ፊልም ንዝፈቱ ሰብ very very interesting ሙዚየም ከም ዝበልኮ ትፈቱ ምስ ቆልዑ እንተኮይኑ ምሳቶም ዝኸይድ ግን ዓበይቲ ተኮይንካ ግን ሙዚየም of course ሙዚየም ክቡራት እዮም ዝረኣዩ ቦታታት እውን ኣለዉ ኣብ ውሽጦም ኮይንካ ክትሪኦም ትኽእል ግን again እዚኣቶም ምስቲ ባጀት ናይቲ ሰብ እውን ኩሉ ኣብ ግምት ብምእታው ኩሉ እቲ ክቡር ነገር ሪኮሜንድ ክገብር ኣይደልኒ ኣነ ብሕስር ዝበለ ከመይ ጌርና ነቲ ዘለና ዝበለፅ ክንገብሮ ንኽእል እየ ክመርፅ ዝደሊ እምበር of course ገንዘብ እንተለካ ክስልችወካ ይክእልኒ ያኽቲ ተኻሪኻ ክትከይድ ትኽእል ኢኻ there's a lot of things you can do ብሕስር ዝበለ ግን ከመይ ጌርካ ክትገብር ትኽእል ናይ መወዳእታ ናይ ገዛ ጌምስ ሒዝካ ክትከይድ ኣለካ ክትፃወተሉ ትኽእል ክበሃል ኡኖ ካልኦት ካርታ ድዩ ዝኾነ ጌምስ ኣብ ገዛኻ እውን ክትፃወተሎም ትኽእል ሒዝካ ምኻድ እውን ኢምፖርታንት እዩ እዚኣቶም እውን ነቲ ዘለካ ጉዕዞ ከፀባብቕዎን ከመቅርዎን ይኽእሉ ሶ ብሕስር ዝበለ እዚአን ኣድቫይስ ክህብ ይኽእል ክንምንታይ ክፉእ ከጋጥመካ ክእል ወይዘር make it the best ንስኻ ትዝበለፅ ክትገብሮ ክትፅዕር ኣለካ ሕማቕ ኣጋጥምኒ ኢልካ ምሽቁራን ለውጢ የምፅን እዩ ንዑ ተጠቂምካ ዝበለፅ ክትገብሮ ክትፅዕር ኣለካ እዛ ቪድዮ ተፈቲኹማ ላይክ ኣብዋ ባርሴሎና ሓደ ስእልታት ሸር ገብረልኩም ኣለኹ ኣብዚ ቪድዮ ትሪእዎ ኣለኹም I hope ክትፈትውዎ ካልእ ድማ ክሕግዝ ይኽእል እንተኢልኩም እዚ ኣይድያ ንትራቨል ክትገብሩ ከለኹም ቼክ ግበርዋ እዛ ቪድዮ እዚኣ
مغنياتو حسابات كتبكم تخليها مغنياتو فيكيشن ولا كو جنزب توصلوا كون نمبر بزق بلانينج زحاتت اكتيفيتي سلازوني مبار زياده استيلاتكم انا بكالوت تلفات تقولوا ناتكم ريتو ناتكم تمكروا ناتكم حسابات اب كومنت سكشن قرفلنا نابلكم اب صغت فكم يا بكالك سام نراقب دحنكونوا تصبغوا تشاو